العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. سبحان اللہ، سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت تے ذوق نال اچی آواز نال پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جھوم جھوم کے پڑھیے، الصلاة والسلام۔ بی بی آمنہ توں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں صدق ونڄاں بی بی آمنہ توں، تے جیندے گھر وی محمد آیا۔ سبحان اللہ۔ قسمت والی او بی بی، جئیں چم کے محبوب نوں جھولی پایا۔ جیندے ویکھݨ کیتے اے بے نوری سکدے، او تاں بن منگیاں دے گھر آیا۔ آئی رحمت رب دی مار کے ٹھاٹھاں، جئیں جڳ نوں آن وسایا۔ سبحان اللہ۔ آئی رحمت رب دی مار کے ٹھاٹھاں، جئیں جڳ نوں آن وسایا۔ حضرات محترم، واجب الاحترام، ذی قدر مشائخ عظام، قبلہ مرشد کریم ذوالقبلہ قاضی غلام مرتضیٰ عرف سڄݨ سئیں، حضور دے ثنا خوان، حضور دے مہمان، جتنے حضرات لنگھ کے آئے ہو، حضور حضرت خواجہ خدا یار دی نگری ہے، ٻہوں وݙے آستان دے سائے تلے ٻیٹھے ہو۔ مونجھے ایویں تھئے ٻیٹھے وے، معلوم تھیندے تساں لاوارث ہو۔ اللہ۔ لمبی چوڑی تقریر نہیں، ݙیکھو، 25 منٹ تھی ڳئے۔ ایویں 20 توں 20 منٹ ہوسن باقی، یا 25 منٹ بس، ایہو کجھ ٹائم ہے۔ تساں مونجھے نہ پئو۔ ایویں ݙو چار ڳالھیں میلاد دیاں تے ہک ݙو ڳالھیں فکر دیاں، اوں توں بعد انشاءاللہ ختم شریف پڑھدے ہیں۔ ایویں تھوڑا تھوڑا تساں اڳاں تھی آؤ، دور نہ ٻہو۔ اے ݙیکھو، نیڑے دا مولوی ہووے، وانجھ نہ کیتا کرو۔ اڳاں تھی آ، اڳاں تھی آ۔ پھل ہمیشہ پھل نال سوہݨا لڳدے۔ الحمدللہ، اساں تاں ول اونہی سوہݨیاں دی نگری اچ جو ہیں۔ حضرات محترم، دلی دعا ہے، اللہ تعالیٰ ساݙے برادر، انہاں ٻچیاں کوں خاموش کرو۔ ݙاڈھے تنگ کرن تاں کرسی تے ٻہہ ونڄو۔ دلی دعا کرو، اللہ رب العالمین ساݙے برادر مکرم ملک ممتاز حسین صاحب، اللہ انہاں دی قبر کوں جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ آمین، آمین۔ صدقے تہاݙی آمین دو صدقے۔ اچی آکھو چا آمین، اچی آکھو۔ لوک نمازاں اچ آمین اچی آہدے، تساں کم از کم محفل دے اتے تے آ کے آکھو نا آمین۔ تو حضرات محترم، دلی دعا ہے اللہ تعالیٰ مرحوم دی قبر کوں جنت دے باغاں چوں باغ بݨاوے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ مرحوم دے ٻچیاں کوں، مرحوم دے گھر کوں، بھائیاں کوں اللہ صبر جمیل، اجر عظیم عطا فرماوے۔ حقیقت ہے، صدمہ ہوندے، سڄݨ ٹر ونڄن نا، اور سڄݨاں کوں صدمے تھیندے رہندن۔ بھائی ممتاز حسین صاحب ٻہوں اچھا بندہ تے ٻہوں اخلاق والا بندہ ہا۔ اساں جیلے اوکوں ݙیہدے ہاسے، اوندے منہ دے اتے کھل دے آثار نظر آندے۔ ہر ویلے کھلدے کھلدے عمر گزر ڳئی ہے، اور جݙݨ موت آئی ہے، خواجہ خدا یار دی سائے تلے آئی ہے۔ سبحان اللہ نہیں آکھیا۔ جیڑھے پیراں کوں منیندے ہو، تساں سبحان اللہ آکھو۔ اور جیڑھے نہیں منیندے ہو، چپ کر کے ٻیٹھ رہن، ساݙا انہاں نال کوئی واسطہ کائنی۔ ݙیکھو، خواجہ خدا یار دی نگری دی نوکری کریندا رہ ڳئے ساری زندگی۔ انج آکھو کہ خواجہ خدا یار دی دربار دے ݙیوے ٻلیندا رہ ڳئے۔ خواجہ خدا یار دی دربار دے روشنی کریندا رہ ڳئے، روشنی کریندا رہ ڳئے۔ قسم رب کعبہ دی، ول جݙݨ قبر ملی ہے خواجہ خدا یار دے پیریں اچ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، سبحان اللہ، اللہ اکبر۔ نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ پیر خواجہ خدا یار دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر اچھا ہووے نا، مالک دی خدمت کرے، آکھو مالک ہی خوش تھی۔ نوکر اچھا کم کرے، مالک خوش تھیندے۔ میں تاں جئیں خواجہ خدا یار دی ساری زندگی نوکری کیتی ہے۔ سبحان اللہ۔ اور اللہ نے خدا دے یار دی نوکری دا صدقہ سبحان اللہ۔ قبر ہی خواجہ خدا یار دی نگری وچ۔ سبحان اللہ۔ بے شک۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ اچا۔ جئیں ساری زندگی حضور خواجہ خدا یار دی دربار دے ݙیوے ٻالن۔ آکھو جو سبحان اللہ۔ کیا؟ اچی آکھو، اچی آکھو، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، صدقے، صدقے۔ ساری زندگی خواجہ خدا یار دی نوکری کیتی ہے۔ بے شک۔ الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ۔ اللہ نے اوکوں ٻچے وی ایسے عطا کیتن۔ سبحان اللہ۔ بابے توں بعد اگر سیٹ سنبھالیے تے خواجہ خدا یار دی نوکری ٻچے کرے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ اور دعا منگو کہ زندگی بھر جیویں بابے نوکری کیتی ہے، اللہ انہاں ٻچیاں کوں وی خواجہ خدا یار دی نوکری کرݨ دی توفیق ݙے۔ آمین، آمین، سبحان۔ تو حضرات محترم، اللہ دے پاک قرآن دے وچوں آخری پارے وچوں سورۃ الم نشرح دے وچوں چھوٹی جئی آیات کریمہ پڑھݨ دا شرف حاصل کیتے۔ پہلے میں سدھا سدھا ترجمہ سماعت فرماؤ تے ول تقریر شروع تھی ویسی۔ اچی آواز۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا پاک قرآن۔ کیا بات۔ اچی آواز۔ صدقے، صدقے، صدقے۔ اللہ دا سوہݨا قرآن، لا ریب کتاب، بے عیب کتاب، 30 سپارہ، سورۃ الم نشرح۔ سبحان اللہ، سبحان۔ قسم رب کعبہ دی، بھائی ممتاز حسین صاحب دی برسی دے آوݨ والو، ورہیݨے دے آوݨ والو، سالانہ ختم دے آوݨ والو، جݙݨ سڄݨ ٹر ویندن، دل وی ݙکھدن، دلاں کوں تکلیف وی پہنچدی ہے۔ ہیں واسطے عاشق نے لکھیا، ݙے توں ٹریوں بیلا سنڄ تھی ڳئے۔ توں ٹریوں بیلا سنڄ تھی ڳئے، تے اڄ کئی رنگ بدلا ڳئے۔ کر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳئے۔ روون کٹیاں تھی۔ سبحان اللہ۔ او سݨو اللہ دا پاک قرآن، اللہ سوہݨے نے محبوب دا شان بیان کیتے۔ قرآن رب دا ہے، شان محمد دا ہے۔ انج آکھو قرآن بھیڄݨ والا وی سوہݨا ہے، قرآن گھن کے آوݨ والا وی سوہݨا ہے۔ جیندے کول قرآن ہے، زہرا دا بابا محمد سوہݨا ہے۔ توجہ، توجہ، قرآن بھیڄݨ والا سوہݨا۔ اوئے خواجہ خدا یار دی نگری وچ ٻہݨ والا، ایݙے وݙے آستان دے سائے تلے ٻہݨ والا، توجہ فرماوے۔ میں عرض پیا کرینداں، قرآن بھیڄݨ والا وی سوہݨا ہے، قرآن گھن کے آوݨ والا وی سوہݨا ہے۔ جیڑھے مہینے وچ قرآن ہے، او مہینہ سوہݨا ہے۔ اوئے جیڑھی رات قرآن ہے، او رات سوہݨی ہے۔ جیندے کول قرآن ہے، او زہرا دا بابا محمد سوہݨا ہے۔ سبحان اللہ۔ اتھائیں میرے پیر گولڑے والا ٻول پئے، تاجدار گولڑا، شہنشاہ گولڑا، سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے، آپ فرمائے، کوئی زلفاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی، اچی، اچی آواز، سبحان اللہ۔ آپ فرمائے، کوئی زلفاں، کوئی زلفاں جھلے ہوئے چلے، کوئی زلفاں، کوئی زلفاں جھلے ہوئے چلے، وے سارا جڳ سوہݨا ہے، وے سارا جڳ سوہݨا ہے، پر مدنی توں تھلے تھلے، وے سارا جڳ سوہݨا ہے، پر مدنی توں تھلے تھلے۔ فرمائے، کوئی مثل نہیں ڈھول۔ سبحان اللہ۔ اوئے کوئی مثل نہیں ڈھولݨ دی، چپ کر میرے علی، چپ کر میرے علی، اتھے جا نہیں او ٻولݨ دی، چپ کر میرے علی، اتھے جا نہیں او ٻولݨ دی۔ قرآن بھیڄݨ والا سوہݨا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا قرآن گھن آئے، او وی سوہݨا ہے۔ سبحان اللہ۔ جیندے کول قرآن ہے، او زہرا دا بابا سوہݨا ہے۔ تیݙا ساݙا نبی وی سوہݨا ہے۔ اللہ قرآن وچ فرمائے، ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قربان ونڄاں برادران سلام۔ اللہ قرآن وچ فرمیندے، محبوبا، اساں تہاݙے ذکر کوں بلند فرما چھوڑے۔ سبحان اللہ، بے شک۔ ورفعنا لک ذکرک، اساں تہاݙے ذکر کوں بلند فرما چھوڑے۔ خدا دی قسم ہے، ساݙے نبی دا ذکر ہا وی بلند، ہے وی بلند، قیامت تک ہوسی۔ بلند، سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن آؤ حدیث پاک سماعت فرماؤ، حضرت جابر بن عبداللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بس ہیں ڳالھ کوں سݨو، جد تقریر مک ڳئی۔ اچی آواز۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی ہن، حضور دے غلام ہن، میرے پاک نبی دی دربار وچ سوہݨا جلوہ گر۔ سبحان اللہ۔ حضور تشریف فرما، ایویں جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دی دربار وچ ڳئے سوہݨے مدنی کوں سلام ولائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور کوں سلام ولائے نے۔ میݙے پاک نبی نے سلام دا جواب عطا فرمائے۔ حضور دا غلام ہے، جلیل القدر صحابی ہے۔ میݙے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی دربار وچ ٻہہ ڳئے۔ ایویں ٻیٹھن، میݙے سوہݨے نبی نگاہ نبوت اٹھائی ہے، حضرت جابر بن عبداللہ دے چہرے تے پئے ڳئی ہے۔ حضور فرمائے، جابر بن عبداللہ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، تیݙے چہرے تے میں محمد کوں مونجھ نظر۔ کیا بات ہے، کیا بات۔ توجہ کرنی ہے، حضور خود فرمائے، جابر بن عبداللہ، حال کہیں ݙتا، میݙے مدنی دل والا حال حضور خود چا ݙتے۔ ول ہیں واسطے عاشق آہدے، رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ سبحان اللہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ الرحمن علم القرآن۔ سبحان اللہ۔ رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ جیڑھا جاڳدا ٻیٹھے او سبحان اللہ آکھے۔ رب اپݨے یار کوں اوئے آپ پڑھائے، ایکوں دور دے نال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ کل گزری کل ایندے علم۔ سبحان اللہ۔ تے ہر آوݨے سال دا پتہ ہے۔ توجہ، دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ دل دے حال دا پتہ ہے۔ پتہ ہے۔ حضور فرمائے، جابر۔ جی یا رسول اللہ۔ فرمایا، اڄ چہرے تے مونجھ پئی آندی ہے۔ میں تیݙے کولوں پچھدا، جݙاں زہرا دے بابے پچھیا ہوسی، والضحیٰ دے مکھڑے والے نبی، واللیل دے زلفیں والے محمد، طٰہٰ دی مقدس پیشانی والا نبی، الم نشرح دے سینے والا سوہݨا نبی، جݙاں پچھیا ہوسی، جابر بن عبداللہ دا دل کتنا خوش تھیا ہوسی۔ پیر مرید کنوں حال پچھے، مرید دا دل خوش تھیندے۔ استاد شاگرد کنوں پچھے، شاگرد دا دل خوش تھیندے۔ اوئے پیو پتر کنوں پچھے، پتر دا دل خوش تھیندے۔ ماں دھی کنوں پچھے، دھی دا دل خوش تھیندے۔ میں تیݙے کنوں پچھدا، جݙاں زہرا دے بابے، والضحیٰ دے مکھڑے والے نبی جابر بن عبداللہ کولوں پچھیا ہوسی، جابر بن عبداللہ کتنے خوش تھئے ہوسن۔ ایویں ہتھ جڑین، آہدن، سوہݨیا، تہاکوں کیویں خبر ہے میݙا دل مونجھا ہے؟ حضور فرمائے، جابر، اللہ میکوں اتنا علم ݙتے، عرش اولیٰ کولوں لا تحت الثریٰ تک میں محمد کوں ساری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علمک ما لم تکن تعلم۔ جو کجھ میں نہ ڄاݨدا ہم، میݙے رب میکوں ڄݨوا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، جابر، حال ݙے، کہیں مونجھ ہے؟ اڄ بھرا کوں بھرا دی مونجھ ہوندی ہے، پتر کوں پیو دی مونجھ ہوندی ہے۔ خدا دی قسم ہے، حضور دا صحابی ہے، مونجھا تھی کے آیا ٻیٹھے۔ حضور پچھے، کیا دل مونجھائی؟ ہتھ جڑیندے، عرض کریندے، سوہݨیا، ایویں دل نہیں روندا۔ ایویں نہیں روندا۔ اتھائیں شاکر شجاع آبادی قلم چاتی ہے۔ شاکر شجاع آباد دا شاعر ہے، جئیں سوہݨیاں سوہݨیاں نعتاں وی لکھیاں۔ اوں قلم چاتی ہے تے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوندے ٻولݨ توں صدقے، تہاݙے سبحان اللہ توں صدقے۔ او شاکر شجاع آبادی جیندے ہتھ لوتھ دے لوتھ ہن، پورا جسم لوتھ ہے، زبان ہی لوتھ ہے، ٻول نہیں سڳدا، لیکن جملے اوں سوہݨے لکھن، توں توجہ کریں۔ شاکر شجاع آبادی آہدے اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، تے دل نہ پھڑکے ہنج نہیں۔ تار ہجر دی چوپاسے جے کھڑکے نہ ہنج نہیں ڈھاندی۔ بھا ہجر فراق دی سینے وچ جے پھڑکے نہ ہنج نہیں ڈھاندی۔ ہنج شاکر لہو عرق دا ہے، اوئے لہو ٻڑکے نہ ہنج نہیں ڈھاندی، نہیں ڈھاندی۔ روندا ٻیٹھے، حال سݨیندا ٻیٹھے۔ آہدے مدنیا دل ݙکھارا ہے، دل ݙکھیا ہویا ہے۔ دل ہی روندے، اکھ وچوں ہنجوں وی آندن۔ حضور فرمائے، میرا غلام محمد کوں آ ݙے، میں نبی روئیاں کوں رہاوݨ آیا، اڄڑیاں دے جھوکاں وساوݨ آیا۔ سبحان اللہ۔ ہیں واسطے عاشق نے لکھے، ساݙا او نبی ہے کہ روندے رہاوݨ والا، اڄڑے سارے، سارے رل کے پڑھو جا بھائی، ممتاز دی قبر ٹھر پووے۔ خواجہ خدا یار دی نگری اچ ٻیٹھے ہو، ٻہوں وݙے آستان دے سائے تلے ٻیٹھے ہو۔ سارے سڄݨ الو جا، زندگی دا پتہ کوئی نہیں۔ پتے ݙوجھے تقریراں نصیب اچ ہن یا کائنا۔ تساں ذوق تے محبت نال الو جا۔ ساݙا او نبی ہے کہ روندے رہاوݨ والا۔ سارے، سارے الو۔ کیمرے مین تھوڑا کیمرہ ہلا۔ ساریاں دے چہرے کیمرے وچ آون، ݙیکھاں تاں سہی کون پڑھدا ٻیٹھے۔ عاشق کیا دیا دے، روندے رہاوݨ والا اڄڑے۔ نہیں، نہیں، ذوق نہیں آندا پیا۔ ساݙا او نبی ہے کہ روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا، اوئے روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا، اوئے دشمن جو در تے آئے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ اے دشمن جو در تے آئے، اے کملی وچھاوݨ والا، روندے رہاوݨ والا، اوئے اڄڑے وساوݨ والا، اوئے روندے رہاوݨ والا۔ حضور فرمائے، جابر نہ رو، میں محمد روئیاں کوں رہاوݨ آیا۔ ذرا حال ݙے۔ آہدے سوہݨا، بابا دنیا توں ٹر ڳئے، ایہا جدائی وی ݙاڈھی ہے، دل ݙکھارا ہے۔ حضور فرمائے، جابر موت برحق ہے۔ آہدے سوہݨا، بابا قرضہ ڈھیسا تاں چھوڑ ڳئے، بھرا کائنی، بھیݨیں دا سمجھے، مال کائنی، قرضے آلے تنگ کرین۔ ہر قبیلے دا در کھڑکا، توجہ کرے، آخری جملے بھی ادے نہیں۔ ہر قبیلے دا در کھڑکائیم، ہر رشتے دار دا در کھڑکائیم، ہر دی چوکھٹ دی دروازے کوں پیا کھڑکائیمی، کہیں سہارا نہیں ݙتا۔ میں سوچے، جابر، اگر تیکوں سہارا ݙتا تاں آمنہ دا لال محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨا، میں تہاݙے کولوں لنگھ آیا۔ حضور فرمائے، جابر ݙسا کجھ مال ہے یا کائنا؟ آہدے سوہݨا، چند کھجوراں ہن، کھجوراں ہن، ٻیا مال تاں کائنی۔ حضور فرمائے، جابر واپس ول ونڄ، جݙاں کھجوراں پک ونڄن، میں محمد کوں خبر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ وقت گزرے، کھجوراں پک ڳن، کوئی عام کھجور نہ ہئی، مکۃ المکرمہ دی کھجور۔ خدا دی قسم ہے، عرب دی کھجور ہئی۔ جلے کھجوراں پکن، جابر آ ڳئے، آہدے، سوہݨیا، مہربانی فرماؤ چا، میݙے گھر قدم رنجہ فرماؤ چا، جتنا قرضہ ہے، اپݨی رحمت نال ایہو قرضہ لاہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کھجوراں پٹ کے اپݨے گھر دے وچ ترائے ڈھیر بݨا، میں محمد۔ سبحان اللہ۔ آکھو جابر بن عبداللہ ترائے ڈھیر بݨائن، میݙا سوہݨا نبی ٹرے۔ ہائے ہائے ہائے۔ او کتنی مبارک چوکھٹ ہوسی جیڑھی درسان ݙے میݙا محمد۔ او کتنی چوکھٹ مبارک ہوسی جتھے حضور دے نقش مبارک، قدم مبارک لڳے ہوسن۔ ایویں حضور قدم مبارک رکھے، عاشق قلم چاتی آہدے، رنگ لڳ پئے ہن جتھ سئیں پئے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور قبلہ مرشد سئیں، عاشق آہدے رنگ لڳ پئے ہن جتھ سئیں پیر ݙتے، کہیں لکھ منگے پھیر ݙتے۔ اچا ٻولے، اچا ٻولے۔ آہدے رنگ لڳ پئے ہن جتھے مرشد آوے، او گھر دا ناز ودھدے، او گھر والے خوش تھیون، جتھے زہرا دا بابا محمد ڳیا ہوسی۔ سبحان اللہ۔ او لوگ کتنے خوش تھئے ہوسن۔ اے مکے وچوں عمرہ کر کے بندہ آوے، زیارت ہی کرن، خوش تھیون۔ مدینہ گنبد خضرا ݙیکھ کے آوے، خوش تھیون۔ اے ݙسا جئیں مدینے والے نبی کوں ݙٹھا ہوسی۔ سبحان اللہ۔ واللیل تے زلفیں والے محمد کوں ݙٹھا ہوسی۔ عاشق آہدے رنگ لڳ پئے ہن جتھ سئیں پیر ݙتے۔ عرب والے میݙے محمد دی جتی دا صدقہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عربی لوگ میݙے نبی دی جتی دا صدقہ کھاندے پئے۔ ورنہ اے بکھے مر ونڄن اگر میݙے نبی دا جھوکا اتھے نہ ہووے۔ آکھو نبی دی جھوک تے جو کھاندے پئے۔ بے شک۔ دولت واپس آندی پئی ہے۔ وجہ کیا ہے؟ آکھو میݙے محمد دی جتی دا صدقہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ڳل مکا چھوڑوں، عاشق آہدے رنگ لڳ پئے ہن جتھ سئیں پیر ݙتے، کہیں لکھ منگے سئیں ڈھیر۔ جاڳدے ٻیٹھے وے؟ کہیں لکھ منگے سئیں، کہیں لکھ منگے سئیں ڈھیر ݙتے، کئی سال ظفر نی کھیر مکیا، او جیڑھی ٻکری دے سئیں ہتھ پھیر ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ترائے ڈھیر بݨا رکھے۔ حضور تشریف گھن آئے۔ میݙے سوہݨے نبی فرمائے، جابر۔ جی یا رسول اللہ۔ فرمایا، مونجھ لتھی ای؟ میں کہا، سوہݨا تہاݙا قدم لڳے والی۔ ٻولے نہیں وے، ٻولے نہیں وے۔ سوہݨا تہاݙا قدم لڳے، مونجھ لہہ ڳئی ہے۔ حضور فرمایا، اعلان کر ݙے، جئیں قرضہ گھنݨا ہووے لنگھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جابر بن عبداللہ ڳلیاں اچ، محلے اچ، ڳلی ڳلی، نگر نگر آہدا ودے، اوئے جئیں میݙے بابے عبداللہ کول قرضہ گھنݨے نا، آؤ اڄ میں۔ سبحان اللہ۔ عرب والے لوگ سوچیندے ہن، کل غریب ہئی۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ میں کیویں سمجھاواں؟ او سوچیندے ہن، کل تاں غریب ہئی، اڄ امیرت کتھوں آ ڳئی ہے؟ انہاں کوں اے پتہ نہ ہئی، کل کلھا ہئی، اڄ آمنہ دا لال تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے محلے قرضے والے آ ڳئے۔ حضور ہک ڈھیر تے جلوہ گر تھئے۔ حضور فرمائے، جابر انہاں کوں سݙ، اپݨے پاند، اپݨی چادر وچھیندے آون، سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں دا تھوڑا کردا ہے، کہیں دا زیادہ ہے۔ فرمایا، اڄ تھوڑے زیادے والی ڳالھ کر۔ ہائے، ہائے، ہائے۔ اڄ ہتھ ہے میں محمد عربی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ناپ تول والی ڳالھ کائنی۔ انہاں کوں چادر وچھاؤ، رنگ لڳ پئے ہن جتھ سئیں پیر ݙتے۔ کئی لکھ منگے، سئیں ڈھیر ݙتے۔ سئیں ڈھیر ݙتے۔ کئی سال ظفر نی کھیر مکیا، جیڑھی ٻکری دے سئیں ہتھ پھیر ݙتے۔ سارے قرضے والے قرضہ گھن ڳن۔ حضور فرمایا، جابر ݙیکھ ہاں، جیڑھے ڈھیر نال میں نبی ٻیٹھا ہاں۔ سبحان اللہ۔ کھجور کم تھئی ہے؟ آپ فرمایا، واللہ، میکوں رب کعبہ دی قسم ہے، جیڑھی ڈھیر تے میرا نبی ٻیٹھے نا، آپ فرمایا، اوندے وچوں ہک کھجور ہی کم کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ برکتاں ہن میرے نبی دے قدم مبارک دی آمد ہئی، قرضے سارے لہہ ڳئے، کھجوراں ہی ویسے۔ سبحان اللہ۔ میݙا دلی دعا ہے، اللہ تعالیٰ ساݙے بھائی ممتاز حسین صاحب دی قبر کوں جنت دے باغاں چوں باغ بݨاوے۔ اللہ مرحوم دی بخشش فرماوے، درجات بلند فرماوے۔ آمین۔ جیڑھا دوستاں نے لنگر پکائے، میلاد ہی ہے تے برسی ہے، اللہ لنگر اپݨی دربار وچ قبول فرماوے۔ دلی دعا کرو، اللہ تعالیٰ ساݙے مرشد کریم کوں سکھ صحت والی زندگی عطا فرماوے۔